ये है हमारे श्वेप राइडर। জবাই সবাস ইয়ার টুটো ভাই আর আনমা দিচ্ছি করছে শিখালে কি মানে চালাট সব এই সবাই এই সবাই অলতালিকা নুরু এসে হবে ভাই কি হচ্ছে হিকে হিকে Mi se ulubimo be, maj se ulubim be. פתאום פתאום שלן מלן בסן הבאי מתו שלא מנסה אז هل يلا قيل كم আমার তো কুশন মেরে নালা বেদ আসবে তুমি মেবি এখন তো
چیز یال پیدل کھولا رہا ہم ادھر تک پہنچ گئے ہیں اللہ ہم درمند پہنچ گئے اس وقت چل یہ بس یار پورا ترا ترا نے تنگ نہ کہتا لاٹ بس بڑے نہ سے کمن ہلکا کمن بلوم کے مزہ چل بھائی تم لیتے کڑھائی میں تو چا یار کی دکھ رہا ہے بولے رائے با تم اٹو چن بس یار کپی کے لے مارے ماشا بارون کھول مارین گا ہاں نہ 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 کلا مچ ٹوکی دے دینا بے جائے پتہ لگے پھول ٹوکی لیتے چل بس لے بھاگے بندہ میں چل بے بندہ ہاں ہاں لا الہ الا اللہ بسم اللہ یلا جوش ہے تو بس باتیں سن مشاء یار بے جون کفو بس بتا مان یار کوروانگے چوکا میں گھر میں چاہوں نا چاہتا ہوں شوا شوا گھر میں چاہوں کمر